أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أفحسب الذين كفروا أن يتخذوا عبادي من للكافرين نزلا؟ قل هل ننبئكم بالأخسرين أعمالا؟ الذين ضل سعيهم في الحياة الدنيا وهم يحسبون أنهم يحسنون صنعا. أولئك الذين كفروا بآيات ربهم ولقائه فحبطت أعمالهم فلا نقيم لهم يوم القيامة وزنا. ذلك جزاؤهم جهنم بما كفروا واتخذوا آياتي ورسلي هزوا. كانت لهم جنات الفردوس نزلا خالدين فيها لا يبغون عنها حولا. البحر مدادا لكلمات ربي لنفد البحر قبل أن تنفد كلمات ربي ولو جئنا بمثله مددا. قل إنما أنا بشر مثلكم يوحى إلي أنما إلهكم إله واحد، فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا. صدق الله رب العالمين. وفي الحديث عن أبي هريرة رضي الله تعالى عنه قال النبي صلى الله تعالى عليه وسلم: الصلاة عماد الدين، من أقامها فقد أقام الدين، ومن تركها فقد هدم الدين. وصدق رسوله النبي الصادق الأمين، ونحن على ذلك لمن الشاهدين ومن الشاكرين، والحمد لله رب العالمين.
عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی، عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی، یہ خاکی اپنی فطرت میں نہ نوری ہے نہ ناری۔ جب میں کہتا ہوں یا اللہ میرا حال دیکھ، حکم ہوتا ہے کہ اپنا نامۂ اعمال دیکھ۔ گھر سے ہم بدکار و نالائق ہیں اے شاہ جہاں، گھر سے ہم بدکار و نالائق ہیں اے رب جہاں، پر تیرے در کو بتا اب چھوڑ کر جائیں کہاں۔ کون ہے تیرے سوا ہم بے نوا کے واسطے، نبیوں نے توحید سکھلائی ہم کو، جسم اپنا پتھروں سے زخمی کرا کر۔ وہ کہتے تھے لوگوں پڑھو لا الہ، اللہ کے سوا کوئی داتا نہیں ہے۔ درود شریف ساری جماعت پڑھو، اللہم صلی علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ واجب الاحترام بزرگان عظام، علماء کرام، قاری صاحبان، عزیزو، پیارے نوجوانو، خواتین محترمات، بیبیاں، بیٹیاں، ماما، بہنی، اے اللہ تعالیٰ دا فضل و کرم اور احسان ہے جو اللہ تعالیٰ نے تواکو ساکو حق والی جماعت، دین دی محنت والی جماعت دا اللہ نے تعلق نصیب فرمائے، اور اللہ تعالیٰ تواکو ساکو دی رات علماء اولیاء دی زیارت، قرآن کریم دی تبلیغ، دین دی محنت دعوت اللہ نصیب فرمے دے۔ الحمدللہ اے بستی بھی تواری لحاظ نال اچھی ہے، تو سب محنت مزدوری زراعت محنت کرتے، اپنے بالاں کو دین پڑھائے، قرآن پڑھائے، تواری بستی دے بال پڑھنے دے پن، بیان کرنے دے پن۔ اے بھی ایک نوجوان تواڈا عزیز محمد اسحاق، اندا بھرا قاری بشیر احمد صاحب، قاری دستار صاحب، ساری مجلس علماء اہل سنت اور دینی جماعتاں دے سارے مخلص ورکر مجاہد ساتھی ہیں، یہ میں کہنا کہنا دے۔ تو انہوں نے تواری وستی دے اندر ایک مختصر پروگرام رکھے جو اپنی وستی دا حق ہے، جیویں کیویں محنت کرتے اپنی وستی دے اندر، اپنی قوم دے اندر، اپنی برادری دے اندر، علاقے دے اندر دین دی محنت رہے، یہ اپنی قوم دا حق ہونے۔ مشکلات بھی ہیں ماشاء اللہ، ان کے باوجود علماء دی محنت اور تواری محبت سارا دی یہ گال کی نیتی، ہون بھی قاری دستار سب یہ گال کرن دے پیشان، کو تھانے دار ہے نامراد، ساری جماعت کو تنگ کی کھڑے، اللہ کو کٹ رہے تھو، آمین تاکھو، تو سن خطہ مو ڈھو رہے آلے، بس بندے چنگے وے بخیل ہی وے، تو سن ناس کان سو دے زور لے رہے ہیں، ریٹھے بیٹھائے میں بس پر لے پاس تو توارے بینٹ باجا تبلا تماشا تھی نا پہ جول دیکھو، وہ کوئی ذمہ دار نہیں، انہیں دا وقت ہی برباد تھی نا پہ، پیسے ہی تباہ تھی نا پہ، گانے بجانے تے گندے کم میں۔ اللہ جب آنے اس وقت پروگرام بنے دن محنت کرے دن، کچھ تسی محنت کی تھی کرو، پر تسا کو مول صاحب اصلا ہی جلسے میں کتے پہ آئے بات، ہاں تھوڑے جلسے سنی جن تو بندہ کوئی خرچ محنت کرے۔ تو یہ پولیس سارے ساتھے کو پریشان کیتے، بس یہ اللہ کی شان ہے، تو سرائے کی دا جملہ بڑا بہترین ہے، رب رسے مت کھسے، یہ نہیں رب رسے مت کھسے، سامنے دے دے کھڑے یا پولیس یا تھانے دار دے دا کھڑے، جنہیں علماء تے قرآن آلے کو ستائے انہیں دا حال کیا تھے، کیوں تھے؟ یہ کوئی سیاست حکومت دی گال نہیں، ووٹ تو سہی ولائے مسلم لیگ کو دیوائے، مسیح تے بیٹھے کو نہ مرائے، بھی کو جرا میرا جلسہ ہوں دی برادری ہے، پولی مارکن پولی اسمان تے پوچھ بجن پولی رات مولوی بن گئے، عالم بن گئے، عقل نہیں آیا، سب کو جا کے مدرسے بنا کے دینے، عقل قسمت دی گال ہے، تو صحیح ووٹ ہوئی کمپنی کو دیوائے جن کو پہلے دیتے ہوئے، لیکن اتنا ہی تھانے دار کو عقل حیا خدا دے ہوئے، تو تے چھوٹا جا تھانے دار ہی، ملک دا وزیر اعظم تے وزیر اعلیٰ تے وزیر خزانہ تے وزیر اطلاعات تے کیا بلا،
انہیں جو علماء کو دکھائے قرآن والے کو انہیں دا حشر کیا تھے اج ہر بندہ گھر گھر بات کیا کریں دے پھانسی لگ وے سن رول گئے کیا تھے کیوں جو اگر انہیں کو مت ہوئے تے عقل ہوئے تے انہیں محفلان کو مزید بناؤ اگر اے تبلیغ دا محفلان نہ ہوئے تے اکثر گھر برباد تھی رہے سن اللہ دا عذاب آوے سی مسلمانے جدا بد عملی بے حیائی گانا بجانا بد کرداری حرام خوری بے حیائی فحاشی آوے اللہ مسلمانے تے عذاب بھیجیں دے رحمت نہیں بھیجیں دا اللہ دی برکت رحمت جہاں کچھ انہاں کرم ہے اے اللہ دی کلام دی برکت نا اللہ دے گھر دی برکت نا اگر حکومت کو حیا ہویا تھانے دار کو بندے دا پتر ہویا جانور نہ ہویا اے جانور تو بدتر ہے نا برا ایک اگر حیا ہویا تا آکھیا میاں انہاں محفلاں کو مزید بناؤ لوگوں کو قرآن دی طرف سڈو تبلیغ دی کیوں جو پولیس دا کام ہی لوگوں کو بدماشی کنو بچاو چوری ڈاکا چوری چکاری گانے بجانے فلماں لوگوں کو بے حیائی سکھیں دین علماء دی رات اللہ دی طرف سڈیں دین اگر اے جلسے تے تبلیغ تے دعوت نہ ہوئے ہاں وستیاں دے وستیاں ضلعیاں دے ضلعے اللہ دے باغی سی ونجنا بندے بندے نہ رہنا جانور سی ونجنا اے تبلیغ دی برکت ہے ہر طرفوں قرآن دی آواز مدرسے دی محنت تے اللہ دا دین زندہ ہے دین چلدا پے جتھے قرآن پڑھا ونجے قرآن ضرور اثر کرے سبھی اے مجبوری ہے بیان جلدی ختم کرنے جو آج بھی مولوی میری تقریر نہیں کرائی مت اساں بدھیج پوں کیونکہ پولی مولی بدھیج پوے نا آسمان ڈھائے پویا اساں نو نو مہینے مارشاء اللہ دا جیلا کٹیں پر او جڑا ایندا مولوی او پڑھیندے تبلیغی جماعت والے کول تبلیغ کو لکھ قرآن سناؤ پتھر ہٹے جا اپنی ذات ہٹے پر پولیس ٹائم بتائے بدھیج کیوں سے آسمان ڈھائے پوتی بس تو اس واسطے تسیں غریب مت بدھیج پو تو ول بدھے پہ رہو سمجھی تے بیان میرے ساتھی کی تے ناک خانی ہوئی اللہ قبول فرماوے ساری وسطی تے برکات فرماوے اور جی میں ہون مسجد ویچ کٹھے ہوں جی میں سارے بھائی ای محمد اسحاق صاحب نے یہ جلسہ بنائے اللہ سارے نوجوان کو انجا شوق دے وے جذبہ دے وے ایمان عمل دا اور یہ حقوق ہو سی جائے کو رب نال محبت ہو سی سمجھے قرآن شریف دے اندر ہے تو سا واز روزانہ سن دے وے جلسے اجانوی جلسے چل دے پر انشاءاللہ اللہ کرے سن دے رہو لیکن ٹائم قیمتی ہے قرآن شریف کی ایک آیت کا پکاؤ ہوں تو اسے عمل کرو ہدایت واسطے کافی ہے اگو تو لوگوں کو سناؤ کہ حافظ کاری بیٹھے تو آپ سنے سن بیان کریں ان کاری صاحبان ان تھوڑے بال بیٹھے قرآن تھوڑے سامنے ہند اندر پوچھو قرآن کیا آدھے اعوذ باللہ من الشیطان الرجیم والذین آمنوا اشد حبا للہ بس مہینے تو عرض کرے تھا باقی واز واز سن دے راسو جلسے تینے پر انشاءاللہ بے علماء یہاں دیکھنے میں تو عالم نہیں عالم نہ خادمہ میں آندھا کھنائی دو قرآن دے اندر ہی آیت میں اللہ نے کیا فرمایا والذین آمنو آپ سارا دی آدھے بابا میرے ایمان پہ اعتبار کر میں ایمان دی گال بیٹھا کرنا ایمان نال بیٹھا آدھا اللہ کا نو پوچھو اے دوجہ سپا رہے تو ارے حافظ کاری بالے بیٹھن بیان آرے والذین آمنوا اشد حبا للہ اللہ فرمائے مرد یا عورت ہے جن اندر ایمان کاملے اشد حبا للہ ان ترجمہ کیا ہے جن اندر ایمان کاملے ان کو ڈاڑی سخت محبت ہو سی اللہ نال تو سدی رات جلسے سن دے بزرگ بیٹھے نوجوان تساں بھی اپنے گھر غور کرو میں بھی اکیلا بہتے مراقبہ کراں غور کراں کہ ساکو ڈاڑی سخت محبت نوکری ڈیوٹی دولت عورت مال بال حالات واقعات اپنی جائیداد اولاد بنیاد ساکو ڈاڑی سخت محبت انہیں چیزاں نہ لے یا ڈاڑی سخت محبت اللہ نہ لے یہ غور آپ کر لیں اللہ فرمائے ایمان ہوں کاملے جے کو ڈاڑی سخت محبت اللہ نہ لے سارے سونے نبی پاک صلی اللہ علیہ وسلم کی زندگی کا غور کرو غور فرماؤ تے ول نبی سے اتنی عبادت اللہ دی کر کے ولا ہی فرمے دین اے اللہ میں محمد عربی دی وڈی تمنا ہے میں کو ہر شے کو زیادہ اپنی محبت نصیب فرما نبی سے دعا فرمے دین ہن ہی گل تے غور کرو جے جوان کو اللہ نال سخت محبت ہے اذان دے بعد اونے گھر دا کم ختم تھی ویسی گھر والے کو اسی میرے اللہ میرا محبوب اللہ ہے میرے اللہ نے گھر بال مال سب کچھ میرے کو دتے گھر والے کو اکسی سارے کم ختم پہلے میرے اللہ دی نماز پہلے میرے اللہ دی عبادت ایویں جہاں عورت کو اللہ نال محبت ہے
ہوں تو عورتوں کو اکثر فیشن تے مال تے بازاریں تے پیسے نال محبت ہے، اللہ نال محبت تھی وے سنا کہ نہیں تسا رابعہ بصری ایک عورت ہے ایک رات وچ ایک سو رکعت نفل پڑھ دی آئی مسجد میں سے آپ مقدر ایک سو رکعت سو رکعت چودہ گھنٹے دی لمبی رات جو ہے تے تھک آخر بندہ تھک پوندے بسترے تے آندی آئی ولا جو ستی پہ نیندر نہ آندی آئی پر خادمہ پوچھے جو چودہ گھنٹے دی لمبی رات ہے تو نفل دی عبادت تلاوت کرے نیندر کر رابعہ بصری آدھی ستی پئی ہاں لیکن میں کو نیندر نہیں آندی جو اللہ نال محبت ہے رب سارے واسطے جاگدا پے جائے نال محبت ہوئے او جاگے تے اسا سم پوں ولا اٹھی کر دیا آپ صرف مزے کھنن واسطے واز سن دیا رکھان صاحب جلدی کرو بس ٹھیک ہے قرآن مزہ بھی ہے لیکن تھوڑا جا اپنے گھر غور کروں سارے گھر کیڑی شاید محبت ہے شہر والے تو اکثر اوے برباد تھی گئے انہیں تو زالی بالی تو شام نال جو ٹیویاں کھلے دین انہیں مرنا ہی کہیں نہیں مذاق نہیں میں کرنا میں تسا غور کرو مجھے تسا جانے ہمت کی تو دے غریب لوگ روزانہ چندے دین دے پیو دانے پیسے مدرسے کو تارے بچے قرآن بچے پڑھ دین شہر تو او لوگ تو کو ملتے ہیں جنہ دے بالا بچہ آپ مرنا ہی کہیں نہیں شام نال ٹی وی تے ساری رات جو فلم آوے چل دی پیے اللہ کا کوئی حق نہیں گھر اور اج کل تو صاحب اج میں دے دائیں اج میرا جلسہ ہی واسطے مس تھے لیٹ بھئی کیا ہے سارے بساں ویگنا ولی دے دربار دے عرس تے تریا ودن جوان تھوڑے تے عورتاں زیادہ ایمان نال تو سا دساو جیڑی عورت کو رب نال محبت ہے او بے پرد سی تے گھروں نکل سی جی اے پڑھے لکھے لوگ ہے بیٹھے اج دا اخبار پڑھو اج دا ایو تیرا تورا دریا دے رتنا لنگدا پے نہ پڑھنا جناب کل دی تاریخ کو 100 بندہ بڑ کے دریا زارت کان تے نیاں دربار عرس تے ودے پہن بیڑی جو الٹی ہے 100 بندہ مرد عورتاں اجن تک لاشا نکل دیا پہن اج اخباریں ساری خبر ہی ہے رب فرمائے میں تے کو اپنے گھرے سڈے نہ اپنے گھر دے کونے عورت مسلح بچھا تے روے تے میں کو پکارے تو بے پرد تھی تے پھر دی ودی دربارہ تے میں کو اج کار دے ڈرائیور نے قسم چاہتے آکھے وہاں کے مولی صاحب کئی شہر وچ سال وچ اتنا زنا نہ تھی دا ہو سی جتنا دربارہ دے عرص تے زنا تھی میں جسا سینے بندے مسجد دے بیٹھے رہے جیڑے لوگ ترن ہی نیت نال جو ولی دی دربار دے عرص دے میلے دے بہانے فلانے دا عزت لٹنے ول رب انہیں دی حفاظت کرے سی شیر شاہ دی دربار دے عرص دا میلہ ہم ونا پیام اتھی ایکسیڈنٹ تے لاشاں سڑک تے تڑپ جا وجہ ہن رب فرمائے ظالما تے کو میں رب سمجھ نہیں آیا تا کچھ سمجھ نہیں آیا میں تے کو گھر نہ پوجان دے سا 100 بندہ کشتی الٹی ہے بال ہی عورتیں 100 بندہ دریا وچ بڑ گئے کمیاں کچھو کھا گئے اللہ فرمائے ایمان ہو کوے چاہے کو سخت محبت اللہ نال کی گئی مثال ایک جٹکی سیانے بندے وے جو عورت دی شادی تھی لڑکی دی شادی تھی حمل تھی گیا ولا اپنی ساس کو پی آکھے جو میں کو نیندر پہ دیا دیے جوانی دی نیندر تے ساس کو پی آکھے میری ساس اما جنا میں کو بال جمان دا وقت ہوئے جال کری مدہ نیندر جام پوے میں کو جگاویں سمجھ رہے تو سا مائی پرانی سیانی ہوا کہ پتر او میری دھی تو کوار ہے تے کو پتہ کہنی جدا بال جمیا نا تو آپ ہی جاگ سے تو سارے گھر کو جگے سے حضرت شاہ ولی اللہ محدث دہلوی فرمائے جائیں بندے کو رب نال محبت کی رہی ہے آپ ہی جاگ دے تو رات کو گھر والے کو جگے دے اللہ سمان دا ٹائم دے قبر سمان دا جہان ہے بڑے بڑے جوان قبرائیں سم گئے اے جہان اللہ پیدا ہی واسطے کیتے جاگ تے رٹھے رب کو منا نہ تو آپ جڑے نندرائیں تے بسترائیں تے بلڈنگائیں تے باغائیں تے مست آئیں قرآن دے ہر پاسو قبر ات مار ہو سی سڑاونے والا کوئی کہنا ہو سی تو روزانہ سن دے رہی ہے گال جڑے فرشتے نظر آسن قرآن دے جڑے فرشتے نظر آسن جہنم دے دروگے قبر ات مارن والے جوان عورتاں ہنے کو منت کرے سن وہ بھی ہاں جی ہوں پولیس کو منت کرن جوان دھکیا پاؤں دے میاں اے کم کر قرآن دے فرشتے جواب دے سن ما جاءکم ما جاءنا نذیر وہ میاں تسا ساری جو منت کریں دے تو آپ کو دنیا چ رب دی گال کہیں نہ سنائی آئی جو رب بھی ہے قرآن دے ہر پاس رو تے جواب دے سر کالو بلا اکثر ہاں آیا تھا قرآن سارے دروازے سے پڑھا گیا کالو بلا قد جا انا نذیر یہ دیکھو سو دے خرچ کرتے سارے دڑکے دھمکیا سنتے منتا کرتے مولوی کو سڑتے قرآن سناؤ قرآن تو سارے بوے تے پڑھا گیا ول فقط زبنا قرآن دے جواب دے سن فقط زبنا رات کو جلسہ تھی دا رہ گیا دی کو وڈے انتظام سارے واسطے کیتے گئے رب دا قرآن سنایا گیا فقط زبنا قرآن سنتے بھی ایسا کنڈ دیتی گیو سے
فقلنا ما نزل الله من شيء إن أنتم إلا في ضلال كبير. وقالوا لو كنا نسمع أو نعقل ما كنا في أصحاب السعير. فاعترفوا بذنبهم فسحقا لأصحاب السعير. اللہ سنگھ کو ضابطہ بیان کر دیتے ان الذین یخشون ربهم چار میاں بیٹھا کرنا ان الذین یخشون ربهم اللہ فرمائے او لوگ یخشون ربهم بالغیب بین دیتھے رب کنو درد ودن بین دیتھے یخشون ربهم یخشون ربهم یخشون ربهم بالغیب لهم مغفرة واجر کبیر. فاسروا قولكم أو اجهروا به إنه عليم بذات الصدور. ألا يعلم من خلق وهو اللطيف الخبير. سیانے بندے وچ سارا روز جلسہ سن دے پتہ دی گل ہے یخشون ربهم وہ لوگ جڑے غیب پنڈ تے رب کرو ڈر گئے کہ جڑا کچھ ہن بیان کے قربانیاں تساں کیتن پورا قرآن شریف خلاصہ ہے ابراہیم علیہ السلام دی یاری تے سخت محبت پائے کہنا اسحاق کیا ہے کچھ آدھی کیا پتہ ملوم تھی نہ سینی جی آدھے تو آتے اتنے تاڑی بیٹھے تو ہی آرام نہیں کرے گا ضرور شریف پڑھو آرام کر رہے ہیں جلے پولیس آوے بدھی جان پاوے میں کچھ سی کوئی ہے کیا پتا مدا کالے کپڑے والے خالی دیتی ہوگی حاضر جلسے والا جلسے بہ وے یہ بھی قرآن کی کرامت سمجھائے ندو نہ اکھان جو باہر بیٹھے وہی نہ جلی سن آخر یہ بچہ اچھا ہے اللہ سب کو اچھا بنا دے سب کو یہ شوق دے وے ورنہ ہوں تو سی نوجوان جڑے شوق ہیں تسا جان دے وے اللہ معاف کرے گال ہی ہے پورے قرآن کا خلاصہ تسا ساری قربانی ابراہیم علیہ السلام دے واسطے سن دے پے ہوئی میرے بال نے بیان کیتے پنجویں سفارش کسا ابراہیم خلیل اللہ دے پر میرے بزرگو دوستو پھراو بیبیاں ابراہیم علیہ السلام نے اپنے پیو کو اپنے پتر کو اپنی قوم کو اپنے گھر کو اپنے گھر والے کو رب سمجھا دیتے دسا دیتے متا میرے گھر والے تسا سمجھو ساڈے نال ابراہیم کو سخت محبت ہے محبت ضروری ہے یہ جہان پیدا محبت واسطے تھے محبت نہ کیتا ہوئے تو برباد تھی ویسو اپنا اپنا خانہ محبت تھا ابراہیم علیہ السلام فرمائے محبت میں کو ضرور ہے لیکن سخت محبت کہنا لے سخت محبت اور وہ کر دکھائیے آج تو سنڈے سے بیٹھو اللہ نے انہوں کی قربانی کو زندہ کیتے اور میں دعویٰ کرنا جی میں سارے نبی سے آمنہ دلال دی ختم نبوت اچھی سارے نبی سے دا اللہ نال عشق بھی اچھا سارے نبی سے دی محنت بھی اچھی اسے چھوڑو ہی کو اگر رولا ہی رہے بس ٹھیک ہے بھائی اتھے ہی تو میری گال سن دے بیٹھے نا میاں باہر والے تو سائی تو بس وال ختم ہی کو چھوڑو رولا سارا ہی رہے مولی سو دے کنے پہ نیندے پیچھو دعا منگی کرو جو سادہ سپیکر چلے پیا سادہ سپیکر بند نہ تھی اے ہی میں ہوں دے بس کئی ویلے بجلی ختم کئی ویلے تار ہل گئی تو میری گال سمجھو بس ختم کرنے ہیں جلدی گال سمجھ دے پہ نا نبی کو سخت محبت کہنا ہوندی ہے اللہ نا اور میرا دعوی سارے انبیاء دی محبت انہیں کنو ود کے محبت ابراہیم خلیل اللہ دی قرآن مشہور ہے انہیں کنو سخت محبت قربانی اللہ واسطے سارے آمنہ دلال امام الانبیاء دی میرا دعوی ہے جیو سارے نبی سائیں دا شان اچا سائیں دی ختم نبوت اچھی ایوے سائیں دی قربانی جو تا ہون سنے ابراہیم علیہ السلام قربانی دیتی ہے اللہ پچھا چا قیامت ابراہیم خلیل اللہ تیری میری یاری ہے تائیں میرے عشق کیا قربان کی تھے وہ آسن ہاں سے میں اپنے پتر دی گردن سے چھری رکھ دیتی ہے ماں کو ٹھیک ہے رکھیے نا اور ایک گال بھی سمجھی بن جائے جائے پتر نے پیو دے حکم تے گردن جھکا دیتی ہے رب نے وہ پتر کو چھری دی دھار تل اٹھا کھڑائے نوجوان بچے سب سمجھو پیو دے حکم تے فرمان دے سامنے جائے پتر گردن جھکا دیتی ہے اللہ نے ہوں پتر دی گردن چھری دی دھار تلو بچا دے اٹھا کھڑائے اور دنیا کو سمجھائے تو سادر حق میں میاں چھری تیز ہے چھری کپیں دی کپ گھتے سی اللہ فرمائے نہیں اسو سمجھو چھری نہیں کپیں دی چھری نہیں مرن دی مارن والی ذات اللہ دی بچاون والی ذات اللہ دی
جائے پتر نے پیو دا حکم منی اللہ دے حکم کو سنجانے اللہ کو چھری دی دھار تلو اٹھا کھڑے جائے پتر نے پیو دا حکم نہیں منیا وہ تو روزانہ سن دے جی وہ سدے یا بنیا دعائیں لفظ ہی ہیں ابراہیم علیہ السلام نے بھی پتر کو ہی لفظ نال سجے یا بنیا ابراہیم علیہ السلام نے بھی پتر کو ہی لفظ نال سجے یا بنیا قرآن سمجھن واسطے تو سائے بیٹھے ہوئے ایک لفظ ہے بنیا کیا ہے بنیا بنیا پیش نال ہوئے مانا ہوندے پیارا پترا نبیوں کو پتر پیارے نہیں ہوندے تو آپ کو پیارے نبیوں کو پیارے نہیں نبیوں دے پتر کے جے سونے ہوندن کے جی شان والے ہوندن جائے پتر نے پیو دا کیا نہیں منیا ہوندہ حال روزانہ سن دے بیٹھے ہوئے آخر تک ابا سڑے دا رہ گئے میرا پیارا بچہ جی بابا فرمایا ہون تا وقت ہی بدماشے کو چھوڑ دے اللہ دے نا فرمانے کو چھوڑ دے ابے دی نیک آمالی والی زندگی تے بابے دے نال آون ابے دی گال من گن ارکب مانا ولا تکم مع الکافرین ابے دا کیا من قرآن آدے جائے پتر کو رب دی محبت نہ آئی رب دی سنیان نہ آئی ہوں جواب دیتے قول صحابی الہ جبل وہاں کہ بابا میں دے گا پہ پانی آندا پہ پانی آندا رہا دے ہمیں تو سہیں دریا دے قریب بیٹھے ہو ہمیں سیلاب نکل سی کل لے ویسی پرسو لے ویسی دو فٹ ترائے فٹ پانچ فٹ پانی کر سی الہ جبل یہ کتنے فٹ کے بلندی تے پہاڑ کھڑے بابا میں تیری گال نہیں منے دا نبی دی دعوت تے نبی دی تبلیغ ابے دا آکھا نہیں منے دا مشرکے تے بدماشے دے کٹھے ویندا پیا میرے کو پہاڑ بچے سی پہاڑ بچے نا جب بچے نا دریا بچے نا ہاں اے ہوں اج میں تو تارے ملک دا حادثہ بیٹھا سننا اللہ معاف کرے اسا اللہ کنو معافی بیٹھے منگتے ہیں سو بندہ بڑھ گئے سو بندہ بیڑی الٹ گئے تے بچا منا را کون ہے تو ساکھ سو بھی دریا بڑھے دے لوگ اندر میں دریا بڑھے دے مرے دے اللہ فرمائے دریا نہیں بڑھے دا دریا دے ہاتھ میں نفع نقصان ہوئے ہاں اللہ فرمائے چھوٹی جی صندوق تے چھوٹا جا بالا موسیٰ کلیم اللہ ایڈا بڑا دریا کھا ونی ہاں دریا دے سامنے کیا ہے دریا کتنا چیزہ ہضم کر گئے تو آپ کو پتہ ہے زمینہ دریا پیتی رہے دے درخت موزے دے موزے لیکن اللہ فرمائے دریا دے اختیار کچھ نہیں اختیار کہندا ہے دریا نہیں بڑھے دا ایویں لوگ آدن بھا مرین دیئے بھا سڑین دیئے بھا لٹیئے اللہ فرمائے بھا نہیں سڑین دی بھا سڑیا اتنے من تن لکڑیاں تے چھوٹا جا جسم ابراہیم خلیل اللہ تھا دنیا کو سمجھاونا یو ہے ہر مخلوق کو طاقت نہیں طاقت خالق کو ہے طاقت دا مالک احکم الحاکمین ہے یارے پیو سدے ہر مخلوق کو طاقت نہیں طاقت خالق کو ہے طاقت دا مالک احکم الحاکمین ہے یارے پیو سدیندا رہے گے ابا سدیندا رہے گے پترا دے قال سعاوی الى جبل یعصمنی من الماء اب بے جواب دیتے تھے کہ رب دی سنیان کہنی لا عاصم اليوم من امر اللہ الا من رحم اوے پترا تے کو غلط فہمی ہے میں کو رب دی سنیانے میں رب دی طرف سڑینا اپنی قوم کو یو تنو علیہ السلام آدھے کھڑیں رب لا تذر علی الارض من الكافرین دیارا انکا انتذرهم یضلو عبادکا ولا یلدو الا فاجرا کفارا اگو نبی دعا منگیے بد دعا دے بعد رب اغفر لی ولی والدیا ولی من دخل بیتیا مؤمنا وللمؤمنین والمؤمنات ولا تزد الظالمین الا تبارا پیو نے سمجھا لا عاصم اليوم من امر اللہ الا من رحم قرآن دے پیو پتر دی گال انہیں آپس سے تھینی کھڑی پتر ہدایت والے پیو ہدایت والے پاسے سڑیں دے اللہ دی گال کریں دے پتر نافرمانی کریں دے ہی گفتگو دے دوران پیو پتر دے درمیان وحال بینہم الموج فکان من المغرقین موج آگئی پیو دے سامنے پتر غرق تھی گیا بڑ گیا قرآن فلسفہ دسیں دے اللہ سب اولاد کو والدین دا فرما بردار بناوے اساں این گال دا فخر کر سکدے ہیں فخر کر سکدے ہیں ابراہیم علیہ السلام کو اگر اللہ پوچھا ابراہیم جو گھر والی بادشاہ دی تھی حاجرہ کو جنگل چ رول دی تم بکھی لکھی رہی اللہ دا ذکر کرن دی رہی پوتر دی گردن تے چھری رکھ دتی ہم پوتر دی گردن تے میرا دعوی ہے اللہ کی ابراہیم خلیل اللہ ٹھیک ہے اے گال تے منن دی پوتر دی گردن تے چھری کون رکھ دے تے چھری رکھی
پر گردن کپی نہیں. کیویں سے گردن کپی؟ اللہ فرمائے سی ٹھیک ہے تائیں قربانی دیتی ہے تو میں بھی تو رحمت کی تم دمبا بھیجوں بہشت دا. دمبا کپی دیا گردن تو نہیں کپی. تو میرا دعوی ہے سارے نبی پاک آمنہ دلال سرکار دو عالم رحمت دو عالم آکو صلی اللہ نبی صحیح کنو اللہ کو پوچھان دی ضرورت کئی نہیں. اگر اللہ پوچھا جا محبوب جد و لمبیا تیرا دادا انبیاء دا دادا تیری برادری دا ودا بزرگ ابراہیم خلیل اللہ میری محبت دا ثبوت دیتی کھڑے میری محبت دا قربانی دیتی آس پتر دی گردن تے چھوڑی رکھی آس مدنی کریم تو دسا سبحان اللہ ہی واسطے آپا دی رات بیان پہ کرنو محرم میں جیسا فخر نہ لات چھک دیا ہے سارے نبی سے فرما دے سن میرا اللہ موازنہ کر ابراہیم علیہ السلام پتر دی گردن تے چھوڑی رکھی ہے چلی نہیں گردن کٹی نہیں لیکن میں محمد عربی عمر فاروق اعظم عثمان غنی حیدر کرار کنو کھینتے اپنے دوترے حسن حسین تک پیش کرنا جنہیں دے گردنہ کپیج گئے جنہیں دے جانا دے کیمیں بن گئے نماز قرآن کیمیں سے حضرت عثمان غنی تو آدھے کنو زیادہ مالدار ہن کہنا آپا کو دا تھوڑی تھوڑی جی نوکری ویچے ذمہ داری ویچے نماز دا ٹائم نہیں ملدا سارے گھر بجلی آ گئی مکان اچھا بن گیا پیسہ بن گیا سارا آسمان تے چڑھ گیا ہے گھر والے جو سویر نال قرآن کھول بہن لوگ کیا اکثر صوفی بندے ترقی یافتہ بندہ وہ ہوندے جہاں دے گھر والے سویر نال سکول دا واکڑا مارن تے بالیں کو پینٹا پواویں تے فجر نال سکول نے تیار ہوویں تے سینماں تے فلماں تے فلمیں دا گالی وہ ہوندن ترقی والے لوگ. عثمان تو سا اہل سنت میری گال اہل سنت نالے عثمان غنی دا مطالعہ کرو کتنی دولت ہے تے کتنی عزت ہے تے کتنا مقام ہے ہی کو رب دی محبت ہے جے کو حضرت امیر معاویہ تے مولا علی شیر خدا منتا کھڑے کرن حسن حسین تو آدر کر تو امیر ہے نبی سے امیر دا امیر دی تاں حکم دتے حکومت تیری ہے خلیفہ تو ہی آدر کر اس ملنگ دا منافق دا مقابلہ کرن. عثمان غنی صاحب فرمائے میاں مرنا کل وی ہے اج وی ہے روزے دنیا کیتی بیٹھا نمازاں خارج پڑھدا بیٹھا گھر والی بھی شہادت دی تیاری وچ مال بھی تیاری وچ میں سید شہر اپنی جسم واسطے میں تلوار دا حکم نہ دساں اے مدینہ منورہ جنت الفردوس ہے ایتھا میں ایتھا میں بدامنی نہیں کراونی ورنہ اج تو ساتھ پیسہ لا دینے ہیں مقدمے اج چار بھرا سچ سا لڑ ویندے ہیں عثمان غنی وقت دا حکمران ہا خلیفہ ہا 40 ختم قران شریف دا کیتے 40 ختم 41واں ختم ہا تے جوان چھت پھاڑ دے اندر آ گئے منافق بد قسمت سادا انہاں نال کوئی تعلق نہیں عثمان دے قاتل کو منافق جہنمی حدیث شریف ہے سونے نبی پاک کو صلی اللہ علیہ وسلم کوئی عالم بیٹھا ہوئے ترمذی شریف ہے حدیث کھڑی ہے جنازہ تیار تھے مدینہ شریف ہے جوان کلمہ پڑھدا مسلمان صحابی ہون دے انو کلمہ پڑھدا صفاں بن گئے ابو بکر عمر عثمان علی صفاں بن گئے نبی سے تشریف کہنا ہے جنازے واسطے سبحان اللہ جنازہ امام الانبیاء پڑھاویں حدیث شریف ہے صحیح جنازے دی امامت تے کھڑن صفاں دیکھ تے تیاری کرتے ولا نبی سے جتی مبارک پاون پے گئے صحابہ پوچھے سی جنازہ تا پڑھو صحیح فرمائے جبریل امین آگے منع کیتے تو جنازہ نہ پڑھائے صحیح کیوں حدیث شریف کر کیوں صحیح فرمائے اے بندہ ٹھیک ہے مسلمان ہا میرا صحابی بھی بندہ ہو سی لیکن انہو یبغض عثمان اللہ فرمائے تیرا عثمان میں کو پیارا ہے محبوبہ اے بندہ نماز پڑھتا اے بندہ تیری محفل باندھا صحابہ باندھا پر ایک بغض ہا عثمان غنی نال اللہ فرمائے محبوبہ عثمان تے محمد مصطفیٰ کو جتنا پیارا ہے اللہ کو پیارا ہے انہو یبغض عثمان تو مدنی کریم جنازہ نہ پڑھا صحابہ رومن کر گئے امیر عثمان ویس کھڑے ہیں صاف ہے صحیح فرمائے عثمان غنی اللہ کو تو اتنا پیارا ہے رب فرمائے جائے عثمان نال بغض ہے انہا جنازہ محمد کریم نہ پڑھے سن صلی اللہ ہن تو صاحب تحقیق کرو کتنے لوگ عثمان غنی دے خلاف کتاباں لکھی بیٹھے آپ انہیں دی جماعت دے ممبر بنے کرو عثمان غنی دے خلاف اے ابو لالا مودودی جڑا ہی دی جماعت نے کتاباں لکھے ہیں ہن اے قاضی حسین دی جماعت مودودی جڑے انہیں کو پھرولو جا نہ شیعہ سنی دبڑ کا سنی اے جماعت اسلامی تو میں پاگل تھے ودے جماعت اسلامی او اسلامی جماعت اساں ہیں انہیں دے پیو دا اسلام ہے لوگ اینا کھلا وصول کرتے سیاست تے لئی کھڑن الیکشن لڑ دین سارا دی جہاز دے اٹھ دین سیاسی فنکشن وجہ کرن دین اسلامی جماعت اسا ہے جڑے جنگلے قرآن دے مدد سے بنا تے قرآن حدیث دی محنت کرن دے پیا جماعت اسلامی جماعت اے موجودی جماعت ہے انہاں دے وڈے وڈے رہنے عثمان غنی دے خلاف قلم اٹھائیے او لکھے عثمان خیانت کرے دا نعوذ باللہ ہن میرے بال نے تو آپ کو سنایا میں عرض کرنا بیٹھا عثمان غنی نے مال ہی لٹوا دیتے جان ہی کٹوا دیتی ہے گھر والی بی بی نائلہ ہی وہ بھی ہاتھ کٹوائی کھڑی اسلام دی راہ
ہن نک سک گھر والے چھوڑ وجن سوری داستان اخبار پڑھو جوان کو دولت ہے تو عورت ہے دولت موگی تو عورت بالے بچے والی بغیر نکاح سے بہ جا دیے آج عورت پیسے دے پیچھو سکیا سا وجن عثمان غنی بار بار بیوی کو آ کے میری شہادت کی تیاری ہے عورت کو اجازت ہے بی بی نیلا فرمائے نہیں عثمان غنی تو سائی دا جماعت رہی زہرا جماعت رہی مولا علی دا ہم زلف ہیں تو تیرے حیا دے گواہ فرشتے دے دیکھن جدا تو شہید تھی سی میں تیری گھر والی نال کٹی تھا دشمنے دے سامنے پہلے بی بی نے ہاتھ کھڑے کیتے میرے ہاتھ کٹو عثمان غنی واسطے میں قربان تھی ونیا کٹھے جنت وچ ونیو حضرت عثمان غنی کو خواب سائی دی زیارت تھئی ہے نبی سی فرمایا عثمان غنی جے کو روزے دی نیت ہے افطار سارے کٹھے کرنے جنت وچ اور کہڑا بیماریاں بیان کروں تے کول تے او مولوی آندے گھنٹوں گھنٹے واز کردے نبی سائیں دے خواب دے خلاف تے حیات دے خلاف تے سائیں دے روزے دے خلاف زبان درازی کرنے تو سمجھ باندے قرآن سنن اے قرآن قبول تھی سی جڑا نبی سائیں دی حیات النبی دا انکار کیتی بیٹھے لکھ قرآن پڑھے نہ اللہ کو واز قبول ہے نہ علم قبول ہے کیوں جو اللہ کو ساری کائنات وچ محمد عربی زیادہ پیارا ہے صلی اللہ ہو اور اہل سنت دا کوئی مولوی اج تک انکار نہیں کر سکتا انبیاء دی حیات دا تے سائیں آپ فرما دیتا اے دو حدیثاں بڑا مشہور ہیں اٹھ محدث نقل کرن حضرت ابو بکر تے حضرت عبداللہ بن عباس دے جوان روایت کرن سائیں فرما میری امت مونجی نہ تھیوے قیامت تک جت کلمہ پڑھ سو تے درود شریف پڑھ سو فرشتے اٹھیں زمین تے ہیں بڑا ایمان ہے فرشتے دے اگر انکار کرے سو تے مسلمان راسو ایمان ہے یو آمن تو باللہ ہے صحیح فرمایا سیاحین فی الارض سسان جہازے تے بسے تے ویگنے تے کارے تے کتھا زمین پھر سکتے وے فرشتے ہر زمین ہر گھر ہر بندے نال موجود ہیں یہ تو کوئی مرد عورت عشق نال وجد نال صحیح فرمایا میں جو تے درود شریف پر سی فرشتے تحفہ درود پہنچا دے سکتے فرشتے نے ڈیوٹی ہے بیا کی اور کیا کام ہے اللہ دی ڈیوٹی تے محمد رسول اللہ دی ڈیوٹی تے صحیح فرمائے اگر تساں ٹھیکے کھاتے جی ہوں تے حاجی صاحبان اتنا پریشانیاں اٹھاتے خدا دی قسم ہے لوگ اتنا عشق ہے اتنا جڑے لوگ ایئر کنڈیشنر عالم اپنے شاگردوں میں آڈر کرے دے ہن اوے شاگرد صاحب میری جتی کھا تے کپڑے دھو اوے عالم حافظ کاری اتھے اپنے کپڑے آپ ودے دھو دین بھکھے نکے دھکے ودے کھاندے پر بیت اللہ دا عشق ہے روزہ رسول اللہ دا عشق ہے اج جناب کونے کونے کون حاجی واپس آندے پے صحیح فرمائے تساں درود شریف پڑھو صحیح دل افضل کو علماء بیٹھے او بلغ تو ہوں اٹھاؤں میں پہنچایا ویسا اٹھاؤں میں کو پہنچا دے سی اللہ پاک فرشتے چاہ سن صحیح فرمائے اتھا فرمائے نے ابلغ تو ہوں اتھا فرمائے نے میرے روزے تے سلام پڑھو میں سن سا صحیح فرمائے میں جواب دے سا جی میں جواب دے سن آکو سنن والا جانے تے سنامن والا جانے سنامن والا کون ہے جی جیڑا تے ختم ہے دنیا تے سہی کوئی بندہ کنے کر ڈورا تھی ونجے تو ساں کو سنا سکدے وے وہ میں دے کان مریض گن چھوڑ وے سر کھا وے سی میں دنیا تے لیکن اللہ جے کو سناوے اللہ پتھر دے کیڑے دی سن دے تے سنا سکدے مشہور واقعہ موسی علیہ السلام کیڑے دی گال کھڑے سن دیاں صحیح فرمایا اٹھا میرے روزے تے پرسو میں سلام ہی سنتا تے جواب ہی دیتا اکو برحق تساں کیڑی گال نہیں سنی ہوئی تبلیغی جماعت دے قائدان جنہاں دی کتاب گھر گھر پڑھی دی پی جماعت والے چاہی ودن فضائل اعمال تبلیغی نصاب شیخ الحدیث قطب وقت مولانا محمد زکریا صاحب اکو رحمت اللہ علیہ میں ہوں اج کل سالانہ جلسے مصروف ہاں یہ سیزن ہو دے علماء دے مدرسے دے سالانہ جلسے دا پچھلے سال نبوی حج جمعہ دا میں چھوٹے چپ کر دے نکل گیا ای دفعہ میں کو مولوی آکھے گال سن اگر تو سارا جلسہ چکایا سن تے کو جیندہ نہ رہن دے سو خود میں کوئی آکھے گا میں آکھے یار میں کو مار کے سو بالکل سارے مدرسے دا معاملہ میں میاں میں حج یار مولوی صاحب کے آکھے وڈا مفتی بہاول پر دا یار خدا دا بندہ میں مدرسے دی گال کر رہا تو حج دی گال کیتی بچے آو ایک مولوی میں کو آکھے حج دا رولا گھتے لا حول ولا قوت اے مولوی یہ نہیں محتم ہے اگر میرے مدرسے کا تو نہیں آیا سو منتا نا مریض کے بعد تو آتا اپنے حج دا رولا گھتے کھڑی رولا اے اور چند مدرسے ہیں تے چار صوبے دے جلسے مہین دفعہ نکل بنیا حج چھوڑی بیٹھے آئیں مولانا زکریا دے کتنے مرید ہیں پڑھے لکھے بندے کنو پوچھو فیصل آباد اعتکاف آن بیٹھے رمضان شریف دا جی پہ کارے پجیرو والے وڈے لوگ چھڑا حضرت دے کٹھے اعتکاف پہن واسطے گئے 10,000 بندہ اعتکاف ہے 10,000 فیصل آباد دی مسجد نمازے کو جہاں نہ ملے ہوں جوان نے سارے مرید چھوڑے سب کچھ 13 سال مدینہ شریف بیٹھا رہیں گے لوگ آ کے سہیں جلو ہندوستان پاکستان لندن تو تبلیغی جماعت والے مرید تڑپ دے پین پر میں نے وہ میرے مرید تڑپ دے پین میں سائیں دا مرید تھی گیا روزہ رسول تھے میں سائیں تڑپ دا پیا
کیوں بیٹھے بیٹھا فرمائے نے سویرے شام سائیں دروازے تے سلام واسطے بیٹھا میں سلام پیش کرنا سائیں میں کوئی جواب دینے ہی سلام جواب میری موت آوے جنت البقیع تے بن گئی قاری فتح محمد پانی پتی بڑے بڑے لوگ اتھا جنہاں دے لکھاں شاگرد ہیں لکھاں مرید ہیں بحث کرو میرے نال سب کو چھوڑ چھاڑ تے سیدے روضے تے بہ گئے آ کوئی کشش ہے سونے محمد پاک دی صلی اللہ تے بھائی اے نبی سائیں سائیں دی جیویں ختم نبوت اچھی سائیں دی قربانی اور جڑا سائیں دے حلقے چ آ گئے تساں روزانہ سندے پیو مرد عورت ہوں کو رب دی محبت تے عشق دا او مقام نصیب تھے جان بھی قربان تھی گئے تے مال بھی قربان تھی گئے جڑا صحابی قرآن دی تلاوت خنجر کھاندا پے اوہی نہیں آخیا پھاجو میں مری جو پکڑو بھائی جوان ماری میں دے او کافر خنجر مرن دے پن تے صحابی کیا جواب پڑے دے فلتو و رب الکعبہ فلتو و رب الکعبہ فلتو و رب الکعبہ او میاں مبارک دیو میں کو کعبے دی رب دی قسم ہے میں کامیاب تھی گیا اے رب دا عشق رب دی محبت من کان یرجو قرآن دے من کان یرجو لقاء ربی جائے کو رب دی ملاقات دی امید ہے تے یقین فلیعمل عملا فالحا ولا یشرک بعبادت ربی احدا اللہ فرمائے چنگے عمل کر تے ہر عمل اللہ دی ذات واسطے کر عمل کو ضائع نہ کر کھڑی میرے عمل میری عبادت کہیں کو شریک نہ کری میں رب دا دیدار نصیب کسی اصل محبت اللہ دی ہے اللہ دی محبت اللہ ساکو اپنی شدید محبت نصیب فرمائے جائے کو شدید محبت ہو سے انہوں کو نماز نہ چھوٹ سے جائے کو رب دی شدید محبت ہو سے وہ اشور دا حصہ نہ کھا سی جائے کو رب دی شدید محبت ہو سی وہ قرآن دی تلاوت نہ چھوڑے سی وہ اللہ دا ذکر نہ چھوڑے سی یہ اولیاء اللہ اللہ دی شدید محبت والے ہوندن جڑے دی رات اللہ دا ذکر کرندے رہے ہوندن اللہ تو کو ساکو بھی اپنی سخت محبت نصیب فرماوے اللہ مشکلات آسان فرماوے اللہ سارے ہی بچے دی دعوت اپنی بارگاہ قبول فرماوے اللہ انہیں روزگار کاروبار سارے دے فصلیں باغیں نوکری کاروبار اللہ برکت فرماوے اللہ تعالیٰ اولاد کو صالح بناوے چھوٹے چھوٹے بچے بیٹھے اللہ انہیں کو نمازی بناوے قرآن دا حافظ قاری بناوے اللہ تعالیٰ سارے گھر اللہ اپنی ذات دی محبت نصیب فرماوے وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك وجل ثناؤك ولا إله غيرك الحمد لله رب العالمين الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم سارے درود شریف پڑھونا اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم یا اللہ اپنے گھر وچ اپنے قران وچ اپنے پیارے انبیاء صحابہ دی شان بیان وچ ساری حاضری بیان بچے دی دعوت ساتھ دی حاضری اپنی بارگاہ وچ قبول فرما کے اے اللہ اے ساتھی نے جی میں آکھے سب دے بیماریں کو شفا عطا فرما مولا قدوس پیارے نبی دی پیارے محبوب نبی آخر الزمان دی امت وچ شفا دا معاملہ فرما اے اللہ سارے کو قرض مرض دی یا اللہ مصیبت اور امتحان کنو بچا کے یا اللہ سارے دینی دنیا وی حوائج تو پورے فرما مولا مشکلات آسان فرما مولا قدوس مولا کریم بے اولاد کو اولاد دے دے اے اللہ چھوٹے چھوٹے معصوم بچے ادھی رات جھلن والی تیرے گھر جاگتے بیٹھے انہاں معصوماں دی برکت نال سارے خطاواں معاف کر سارے بدکاریاں معاف کر مولا قدوس ہمیشہ تک ایسے کٹ نصیب فرما قبول فرما نجات دا باعث بنا اپنی رضا دا باعث بنا اے اللہ ساری وستی کو نمازی بنا دے اے اللہ تھیاں پتراں کو پیوں مادہ تابے دار فرما بردار خدمت گزار بنا دے مولا ماں باپ کو شفقت رحم دے دے اے اللہ گھروں وچ نماز اور اپنی محبت پیدا فرما دے اے اللہ انہاں غریباں دے مالا مالا روزگار کاروبار برکت فرما دے اے اللہ انہاں جماعتاں دے خلوص دی برکت نال پاکستان کو مہنگائی دی تباہی تو بچا یا اللہ سارے نے پریشانیاں ختم فرما جائز حاجات پورے فرما مولا قدوس سا کو اپنی رحمت نال ذکر دی توفیق دے قرآن کریم دی زیارت تلاوت دی توفیق دے اے اللہ اعمال صالحہ دی توفیق دے اے جڑے طلباء اے بیٹھن مولا مدد سے پڑھ دین انہیں کو کامیاب فرما اے اللہ انہیں کو اپنے قرآن دا خزانہ اور ماہر اور عالم بنا کے یا اللہ سارے اولاداں دے سنہری مستقبل دے اہتمام فرما کے یا اللہ سارے دے جائز تمناواں پورا فرما کے اے اللہ سونے نبی سیدہ عشق نصیب فرما دے اے اللہ اپنی ذات دی شدید محبت نصیب فرما کے اے اللہ قبر دے عذاب تو بچا دے اے اللہ سارے دا عافیت نال ایمان دا خاتمہ سارا مقدر کر دے
اے اللہ رزق حلال برکت دے دروازے کھول دے، اے اللہ آمن والی آفت مصیبت تو بچا کے، اسا سارے کو جہنم تو آزاد فرما کے، اے اللہ ساکو اپنے فضل و کرم نال، اپنے فضل و کرم نال بہشت فردوس بغیر حساب دے نصیب فرما کے، اے اللہ اے بیان اے پروگرام اے بیان تلاوت اپنی بارگاہ قبول فرما کے، سارے آکو آمین، اللہم آمین ثم آمین. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين وسلام على المرسلين وسلام على المرسلين والحمد لله رب العالمين.